ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال النبي صلى الله عليه وسلم: من أعطى لله ومنع لله وأحب لله وأبغض لله فقد استكمل الإيمان. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. منی معززیں واجہ و براساں، شمئے دیما نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیثے وانگ بو۔ تو حدیث توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ایمان کامل ءِ علامت گوشتگاں گوں۔ یعنی ہرچ مردمے ءِ توکا اے سئیں صفت، چاریں صفت بوتاں، تو بزاں آئی ایمان کامل ایں۔ اگر اشان توکا نقص است، تو بزاں کہ آئی ایمان توکا نقص است ایں۔ تو اے چار علامت ہم ایمان کامل ایں کہ اللہ نبی گوشگائیں کہ ہر یکے توکا اے بوتن تو آئی ایمان کامل ایں۔ من أعطى لله، ہما مردم کہ اللہ تعالی واسطہ دنت۔ ہرچی کہ داں، زکات داں، صدقات داں، خیرات کنت، اللہ ءِ راہ ہرچی کہ خرچ کن، اللہ تعالی واسطہ دنت۔ اللہ ءِ رضا و خوشنودی واسطہ دنت۔ آئی توکا دگہ ہچ وڑیں ریا و نمود نیست۔ کس ءَ احسان نہ جتا، یعنی کہ من ترا پلان چیز داتا۔ وھدے کہ تو اللہ ءِ نام ءَ دات، گڑا احسان جتائینگ ءِ و ہچ فائدہ نیست۔ تئی اجر و تئی ثواب اللہ تبارک و تعالی ذمہ انت۔ تک مسیتی ادا، مدرسہ ادا، غریب و فقیری ادا، دگہ دینی کاری توکا دات، تو آ مردم کہ ذمہ دار آئی سرا احسان کنگا نہ، بلکہ تو وتی واسطہ اے کارا کنگا ئے، تو اللہ رضا واسطہ داتا، آئی بدلہ ترا اللہ تعالی دنت۔ اگاں تو احسان جتائینے گڑا آئی بدلہ ترا اللہ نہ دنت۔ چونکہ اللہ تعالی فرمانے، ولا تبطلوا صدقاتكم بالمن والأذى، کہ وتی صدقہاں احسان جتائینگے گوما اور ایذا دیگے گوما باطل مکنے۔ تو احسان جتائینے، آئی اجر و ثواب ضائع بی۔ تو من أعطى لله، ہما مردم کہ اللہ تعالی واسطہ دنت، چاہے وتی سرا خرچ کنت یا وتی اہل و اولادانی سرا خرچ کنت یا وتی سیاد و وارثانی سرا خرچ کنت، بلے اللہ تعالی رضا و خوشنودی واسطہ خرچ کنت، اللہ تعالی حکم تابعداری بنیادا کنت، تو اے ہم اللہ تعالی واسطہ دیگی۔ وتی اہل اولادانی سرا خرچ کنے، ہمے نیتا کہ اللہ تعالی منی چک و منی اولادانی نان و نفقہ، آئی خرچہ و اخراجات منی سرا فرض کتگ انت، ما اللہ تعالی حکم پیروی آں کہ اللہ حکم انت، ہمے واسطہ اشانی سرا خرچ کنگانم۔ تو یہ اللہ تعالی واسطہ بو۔ گڑا وتی جندے سرا خرچ کنے، ہمے نیتا کہ اللہ تعالی منا صحت رسی، تندرستی رسی، اللہ تعالی منی جسم ہم حق منی سرا یہ کتا، انچو کہ فرمانے، ولنفسك عليك حق، کہ تئی جسم ہم تئی سرا حق استن، کہ ما اشی حق ادا کیں کہ اللہ تعالی اشی حق منی سرا یہ کتا، من تندرست بیں، توانا بیں، اللہ تعالی عبادتا کیں، بندگی کیں، اللہ راہ جہاد کیں، تبلیغ کیں، دین خدمتا کیں۔ تو اے نیتا کنے ہم اللہ تعالی واسطہ خرچ کنگ، اللہ واسطہ دیگ انت۔ چونکہ اللہ تبارک و تعالی قرآن مجید توکا اے مفہوم ءَ، اے چیز ءَ مزید وضاحت ءِ گوما بیان کنت۔ واللیل اذا یغشی، اللہ تعالی قسم وارت گوشی، واللیل اذا یغشی، قسم شپ ءِ وھدے کہ آ مان شانیت۔ والنہار اذا تجلی، قسم روچ ءِ کہ وھدے کہ آ رژنا بی۔ وما خلق الذکر والانثی، و ہما کہ آئی ءَ پیداک کت نر و مادہ۔ اے سے قسم اللہ تعالی ورگا انت۔ و جواب قسم، ان سعیکم لشتی، بے شک شمئے سعی، شمئے کوشش، شمئے محنت و جہد و جہد وڑ وڑا انت۔ یعنی انسان کہ ہستاں آنی کوشش اور جہد دنیا ءِ توکا آ وڑ وڑا انت۔ انسان کہ ہستیں آ فطری طورا ضرور کجا نہ کجا وڑیں یک کارے و محنتے کنگا انت، ہرچ وڑیں انسانے بہ بی۔ نو بعضی انسان ہما انت کہ آ انچیں کار کنن کہ دنیا و آخرت ءَ آئی ءَ فائدہ رسن، آ دنیا و آخرت ءَ کامیاب بن۔ چونکہ یک مردمے اللہ تعالی عبادت و بندگی ہم کنت، وتی دنیا ءِ ضروریتانی پورا کنگ ءِ واسطہ حلال و جائزیں طریقہ دولت ہم کمائینیت و دولت ءِ حق ءَ ہم ادا کنت، زکات کشی، صدقات و خیرات ہم کنت، کسی حق ءَ نہ وا، کس ءَ دھوکہ نہ دنت، کسی گما فراڈی نہ کنت، کس ءَ تکلیف نہ دنت، کسی حق ءَ وتی بڈا نہ کنت۔ تو اے وڑیں مردم کہ ہستیں آ دنیا و آخرت ءَ کامیاب، اے ہم یک جہدے کوششے کنگا انت۔ بعضی مردم انچیں انت کہ آہانی جہد و آہانی کوشش صرف اور صرف دنیا ءِ واسطہ انت، جو کہ یک کافر انت، مشرک انت کہ آہاں ایمان نیست انت۔ اے دنیا ءِ اعتبار ءَ آوا، اگاں اللہ تعالی دنیا داتا تو دنیاوی اعتبار ءَ کہ ہستیا خوشحال انت، بلے آخرت نیست انت، پرچا کہ ایمان نہیں آورتا۔ اے وڑا مسلمانانی توکا ما بچاریں کہ بعضی مردم انچیں اعمال کنگا انت کہ آنی فائدہ اے صرف دنیا ءِ توکا رسگا انت، آخرت ءَ نیست انت۔ حرام و ناجائزیں طریقہ دولت کمائینے، یعنی آئی فائدہ کہ ہستیں عارضی فائدہ، دنیا ءِ توکا ترا اے فائدہ رسگا انت، بلے انجام کار آخرت ءَ ہچ نیست انت۔ یک منشیات پروشے کہ ہستیں آ دولت کمائینگ ءِ واسطہ منشیات کاروبار ءَ کنت، پورے مسلمان نسل ءَ تباہ و برباد کنت، دولت کمائینگ ءَ انت، تو جب تک زندگی آ عیش و مزہ بکن، موت ءَ چہ بعد پدا کہ ہستیں عذاب انت۔ اے ہم یک کوششے جہدے کہ وتی آخرت ءِ ہچ فکر نیست انت، صرف اور صرف دنیا منی بہ بنی، دنیا ءِ توکا زر و کلدار بہ بی، کوٹی و بنگلہ بہ بی، نوکر و چاکر بہ بیت، و باقی مرگا چہ بعد ہرچی بہ بی، اے ہم یک کوششے۔ بعض مسلماناں بچارہ منشیات نشہ کنوکیں مردماں بچارن، چرس و تریاک و شیشہ و کرسٹال توکا زندگی گوزگانی آہانی، کہ دنیا ہم نقصان، آخرت ہم نقصان۔ دنیا ہم نقصان، آخرت ہم نقصان انت۔ دنیا توکا کس شاں عزت نظر نہ چاری، آئی نام کہ ہستی شیشائی ہیں، تریاکی ہیں، چرسی ہیں، نشئی ہیں۔ کس وش نہیں کہ میں کرا بنندم۔ چلہ ششتل انت، سر ڈوڈ ارتا۔ دنیا ءِ دروچ زندگی وڑا کہ ہستیں فضول گوزگائیں، دنیا ءَ گوں نفرت کن۔ و آخرت ہم عذاب انت، پرچا کہ یک چیزے اللہ تعالی حرام کتگ و تو سے زندگی ہمیں حرام استعمال کنگا ہے۔ ہر قسم نشہ حرام ہے، کل مسکر حرام۔ تو حرام کہ اللہ تعالی چیزے حرام کتگ، آئی استعمال کنگ دائیں، آئی بارتا جست بی، سزا تر رسی۔ باقی ایشی وجہ چی دگہ حقوق پامال بوگان انت۔ وتی جن و چک وتی عذاب کتگ انت، وتی مات و پت عذاب کتگ انت، سیاد و وارث عذاب کتگ انت۔ دنیا ہم شت، آخرت ہم عذاب و سزا انت۔ یہ ہم یک زندگی کوشش محنتے۔ ان سعیکم لشتی، شمئے سعی و کوشش وڑ وڑا انت۔ بلے عقلمند انسان ہمائیں کہ ہما رخا کوشش کن کہ آئی دنیا و آخرت فائدہ برسیت۔ اگر دنیا نہ رسے، کم از کم آخرت و آئی مروت انت۔ و آ مردم کہ انچیں رخیا کار کن کہ آخرت نیست، آ برباد ہیں، تباہ ہیں، دنیا زندگی و بعد ختم بی۔ تو دیما اللہ تعالی کوشش، جہد و محنت کنوکانی دو ٹولی و جماعت بیان کنگا ایں کہ عملی اعتبار مردم دو قسم انت و آہانی شنت و کامیاب و ناکام کجام انت؟ کامیاب کجام ٹولی و ناکام کجام ٹولی؟ تو دو ٹولی بیان کنگان انت۔ و آہانی صفات ہم بیان بوگان کہ آئی توکا اے صفت بوتا، آ کامیاب انت، و آئی توکا اے صفت بوتا، آ ناکام انت۔ فاما من اعطی واتقی وصدق بالحسنی، ہما مردم کہ آ دنت، یعنی اللہ ناما دنت، زکات کشی، صدقہ کا، خیرات کنت۔ اولی صفت انفاق فی سبیل اللہ گیں، دیگ گیں۔ اعطی واتقی، تقوی اور پرہیزگاری اختیار کنت۔ یعنی اللہ تعالی ترسا، ہر چیزے کہ اللہ تعالی حرام و ناجائز قرار داتا، آ چیزاں چی وترا دور داری۔ وصدق بالحسنی، آ شریں گپے تصدیقا کنت۔ شریں گپا چی مراد کلمہ طیبہ انت، ایمان انت، یعنی آ ایمان کاریت۔ اے سئیں صفت کہ آئی توکا بوتا، بزاں اے کامیاب انسان ہمیش انت۔ عملی اعتبارا آئی عمل، آئی جہد، آئی کوشش یک شریں سمتیا روگان انت۔ اعطی، اولی صفت، عطا کن، دنت۔ واتقی، تقوی اختیار کن۔ وصدق بالحسنی، ایمان کاری، تصدیق کا ایمان ہے۔ و دومی گروپ، و اما من بخل، ایشی الٹیں، اما من بخل واستغنی وکذب بالحسنی، کہ بخیلی اختیار کن، کنجوسی اختیار کن، اللہ راہ خرچ نہ کن، نہ دنت۔ واستغنی، بے پرواہی اختیار کنت، اللہ احکاماتاں چیا بے پرواہ انت، روگردانی کن۔ وکذب بالحسنی، و شریں گپا جھٹلائینیت، نہ منیتی، یعنی ایمان نیاریت۔ تو دو ٹولی بوتن۔ ہما کہ عملی اعتبارا کامیاب انت، آئی عمل، آئی جہد، آئی کوشش صحیح سمتا روگان انت، و دومی ہما کہ آ گمراہ انت و غلطیں سمتیا روگان انت۔ و پدا اولی ٹوری بارہ اللہ چی گوشی؟ فسنیسرہ للیسری، کہ ما آئی آسان کئیں، آسانی جاگہ واسطہ۔ آسانی جاگہ چی مراد؟ جنت۔ ما آئی آسان کئیں، یعنی نتیجہ چی بی؟ جنت بی۔ آئی توکا کہ اے سئیں صفت بوتاں تو آئی ٹھکانہ جنت انت۔ فسنیسرہ للیسری، آئی ما آسان کئیں، آسانی جاگہ واسطہ۔ دومی کے بارہ چی گوشی؟ فسنیسرہ للعسری، آئی ما آسان کئیں مشقت و تکلیف جاگہ واسطہ، جہنم واسطہ۔ اے تو آ سئیں صفت بوتا، آئی ٹھکانہ جنت انت۔ و اے توکا دومی ٹولی صفات بوتا، آئی ٹھکانہ جہنم انت۔ تو ادا اللہ تبارک و تعالی بعد چو بگوشتیں کہ ما اولی ٹولی کہ آئی توکا اعطی واتقی وصدق بالحسنی، آ اللہ راہ دنت، تقوی اختیار کنت، ایمان کاریت، تو ما آئی واسطہ جنت اعمالاں، جنت کاراں آسان کئیں۔ دومی کے بارہ بعدیں بگوشتنے کہ آ کہ بخیلی اختیار کنت، بے پرواہی کنت و جھٹلائینیت، تو آئی واسطہ من جہنم کاراں آسان کئیں۔ چو نہ گوشتی؟ تو گوشتی ما آئی اولی ٹولی بارہ گوشگائیں کہ ما آئی جندا جنت واسطہ آسان کئیں۔ دومی کے بارہ گوشگائیں کہ ما آئی جندا جہنم واسطہ آسان کئیں۔ مطلب چی؟ کہ اولی ٹولی واسطہ جنت کار انچو آسان بنت کہ آئی جندے طبیعت جوڑ بنت۔ ہما کار کہ انسان جنتا برنت، آ کار آئی طبیعت جوڑ بنت۔ یعنی آ کارانی کنگ آئی واسطہ انچو آسان بی کہ آ کارانی کنگ واسطہ آئی مزہ کیت، آئی دل وش بیت، آئی سکون رسیت۔ نماز وانگ، روچگ دارگ، حج کنگ، زکات دیگ، جہاد کنگ، تبلیغ کنگ، دین خدمت کنگ، آئی طبیعت جوڑ بی۔ آئی اے کارانی توکا مزہ کیت انت، خوشی محسوس کن۔ اللہ تعالی طبیعت جوڑ کنت، چنچو کہ بلائیں احسان ہے۔ جنت کارانی کنگ آئی واسطہ ہچ مشکل نہ بی، بلکہ آئی مزہ کیت انت۔ و دومی کے بارہ اشی جہنم کار آئی طبیعت جوڑ کئیں۔ تو آئی نماز توکا، روچگ توکا، حج و زکات، صدقات و خیرات توکا مزہ نیت، بلکہ مزہ کیچی توکا، ناچ توکا، گانا توکا، شراب ورگ توکا، زنا توکا، بدکاری توکا، دزی توکا، فراڈی توکا، رشوت ورگ توکا، سود ورگ توکا مزہ کیت آئی۔ نماز وانگ آئی توری، روچگ دارگ آئی سادگ کیت انت۔ یک کلداری اللہ نام دیگ آئی چو موتیگ توری۔ بلے اگاں محفلی بہ بی، ناچ و گانا بہ بی، اودا ہزاریگ و 5000یگ نوٹاں چو درشان کن۔ انچو مزہ کیت جہنم روگ توکا آئیا۔ ہچ محسوس نہ کا تکلیف کہ انچو زر وسر ریچگانا۔ ناچ کنوک و گانا جنوک کہ زرنت و رواں۔ خوشیں بلکیں گلیں کہ من انچو زر ریتکا۔ بلے وشے مسیتے دا بنگا ایں، مدرسے بنگا ایں، یا غریب یا فقیر ضرورت ایں، اودا یک کلدارے نہ داں۔ پرچہ کہ آئی طبیعت جوڑ بوتا۔ یک عذابے آئی واسطہ۔ اے طبیعت ہمیش انت کہ آ کارانی توکا مزہ کیت، ایشی توکا اے توری۔ فسنیسرہ للعسری۔ آ کہ بخیلی اختیار کنت، جٹلائینیت و بے پرواہی کن، آئی جہنم واسطہ آسان کن۔ وما یغنی عنہ مالہ اذا تردی۔ و اے مال کہ استیں آئیا ہچ فائدہ نہ داں وھدے کہ آ قبر کنڈے توکا دور دیگ بی۔ وما یغنی عنہ مالہ اذا تردی، وھدے کہ آ قبر کنڈے توکا دور دیگ بی، گڑا آئی مال ہچ فائدہ نہ داں۔ دولت کمائینتا، جمع کتا، اے کتا، بینک پر انت، جائیداد، ملکات، زمین قبضہ کتگ انت کہ اے زمین مننگیں، مننگیں، چم کار کہ مننگیں، پرچہ کہ من بلائی آں، منا کس جست کت نہ کن۔ تو پوری دنیا قبضہ کتا، وتی جاگیر بنائینتا، کوٹی، بنگلہ، محلات بنائینتگاں۔ بینک چہ زراں پر کتگاں۔ وما یغنی عنہ مالہ اذا تردی، وھدے قبر کنڈے توکا کپی، آئی اے مال ہچ فائدہ نہ داں۔ ہمے مالانی کمائینگ واسطہ، ہمے جائیدادانی قبضہ کنگ واسطہ آئی وتی آخرت برباد کو، دومیگانی حق غصب کتاں۔ نوں ہمے درستیں مال ایر روگا انت، چہ فائدہ؟ برے گوں قبرا نوں، کو ترا فائدہ بھی دیاں۔ تو انسان ہے کہ ہستی کم عقلی کہ دولت، ہمے دولت کمائینگ واسطہ حلال، حرام، جائز، ناجائز نہ چاری۔ و پدا ہمیشہ اے کنت روت۔ وھدے یک چیزے ترا فائدہ نہ، تو چہ آئی وجہ چہ وتی آخرت برباد کنگا ئے۔ تو اے مال کہ آئیں، آئیا فائدہ نہ داں وھدے قبرا روتیں۔ ہما مال ترا فائدہ داں کہ آ مالا تو اللہ راہ صدقہ کنے، خیرات کنے، اللہ نام دیے، وتی واسطہ صدقہ جاریہ انتظام کنے، ہمے مال ترا اودا فائدہ داں۔ بلے اے کہ دا پش کپتا، اے ترا ہچ فائدہ نہ داں۔ وما یغنی عنہ مالہ اذا تردی۔ وان علینا للہدی وان لنا للآخرۃ والاولی۔ اللہ گوشگا ایں کہ منی ذمہ ہدایت دیگ، راہ پیش دارگ منی کاریں۔ من شما راہ پیش داشت۔ فاما من اعطی واتقی وصدق بالحسنی۔ ہرچ مردمے کہ داں اللہ راہ تقوی اختیار کن، ایمان کاری، فسنیسرہ للیسری، اے راہ ترا پیش دار، کامیابی راہ ایں۔ واما من بخل واستغنی وکذب بالحسنی، آ وھدے کہ بخیلی کن، بے پرواہی کن، جٹلائینیت، فسنیسرہ للعسری، اے جہنم واسطہ آسان کئیں۔ ان علینا للہدی، منی ذمہ راہ پیش دار، من شما راہ پیش داشت، اے جنت راہ، اے جہنم راہ۔ ان لنا للآخرۃ والاولی، دنیا و آخرت منی ملکیت انت۔ منی ملکیت، اگاں تو منی سوج داتگیں راہ روئے، تئی واسطہ جنت ایں۔ اگاں تو منی سوج داتگیں راہ نزورے، غلطیں راہ زورے، تو جہنم ایں تئی واسطہ۔ فانذرتکم نارا تلظی لا یصلاها الا الاشقی الذی کذب وتولی۔ اللہ گوشی، ما شما را پی ترسینتا شمارا یک جمبوریں آسیا چی۔ فانذرتکم نارا تلظی لا یصلاها الا الاشقی الذی کذب وتولی۔ ایشی توکا نروتے مگر ہما مردم رو کہ آ شومی بدبختے۔ کذب وتولی، کہ آ جٹلائینی و پشت داں۔ لا یصلاها الا الاشقی، شقی، بدبختیں انسان، بدنصیبیں انسان، ہما کہ جٹلائینیت و پشت دنت۔ وسیجنبها الاتقی الذی یؤتی مالہ یتزکی۔ و اے آسا چہ ہما مردم بچی، اتقی، آ تقواداریں، پرہیزگاریں، یؤتی مالہ یتزکی، آ وتی مالا دنت و پاک و صاف کنت۔ مالا کہ وہدے اللہ راہا دیئے، زکات کشے، صدقات و خیرات دیئے، آ مال تئی واسطہ پاک و صاف بی۔ تو ہما مردم کہ آ تقوی اختیار کن، وتی مالا اللہ ناما دنت، ہما مردم ای جمبوریں آسا چی بچی۔ وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى۔ وما لأحد عنده من نعمة تجزى۔ کہ کسی سرا آئی احسان نیست کہ آ وتی احسان بدلا دیگان انت، یا وامی پری وتی واما دیگان انت، إلا ابتغاء وجه ربه الأعلى، آ رب العالمین رضا اور خوشنودی حاصل کنگ واسطہ دیگان انت۔ یہ حدیث مطلب پورے یہ سورت توکا بیان بو، وضاحت بو، چنچو تفصیل گوما۔ من أعطى لله إلا ابتغاء وجه ربه الأعلى۔ کسی احسان سرا نیستن، کسی وام سرا نیستن، آ دیگائیں اللہ رضا واسطہ۔ تی آخر آیت بارہ کہتے ہیں، وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى، خاص کر حضرت ابوبکر صدیق بارہ نازل بوت۔ چنچکہ بلائیں مقام مرتبہ صدیق اکبر بارہ کہ اللہ تعالی چی گوشگان انت کہ یہ جہنم آسا مردم بچی کہ اتقی، انتہائی تقواداری مردمے، وتی مالا دنت، پاک و صاف کنتی۔ صدیق اکبر بارہ کہتے ہیں کہ آئیا ہما غلام، کمزوریں مردم دیتگاں کہ آ کافرانی غلام انت، ضعیف و کمزور و کافر آنی سرا سک ظلم کنگا انت، تو آئیا بہا زرتگاں تو آزاد کتگاں۔ یک رندے آئی پت ابو قحافہ گوشی، تو غلام زورگ و آزاد کنگ آئے، انچو رقم خرچ کنے، غلام بہا زورے و آزاد کنے، کم از کم شریں، تندرستیں، تواناہیں، طاقتوریں غلام بزور آزاد بکن تاکہ پتی کارا بیاں۔ تو یہ جواب دا کہ ما ایشاں وتی فائدہ واسطہ آزاد کنگا نہ کہ منی خدمتا بکناں۔ ما ایشاں اللہ رضا واسطہ آزاد کنگا نہ۔ منا ہچ وڑیں لالچ نہیں دنیائی کہ منی خدمتا بکناں۔ منی غرض دنیا نہیں، غرض صرف اور صرف اللہ رضا ہیں کہ اللہ تعالی راضی بی بی۔ تو یہ آیتن توکا اللہ تعالی صدیق اکبر تعریف کنگان انت۔ وما لأحد عنده من نعمة تجزى، کہ کسی احسان ای سرا نیستن، کسی وام و قرض ای سرا نیستن، دگہ ہچ لالچ وجہ ای کارا کنگا نہیں۔ إلا ابتغاء وجه ربه الأعلى، کہ رب العالمین رضا حاصل کنگے واسطہ کنگا ہیں۔ چنچکہ فضیلت صدیق اکبر بارہ۔ ولسوف يرضى، عن قریب آئی ما راضی کئیں۔ اللہ وت گوشگائے کہ ما آئی راضی کئیں۔ تو انگا یک مردم صدیق اکبر شانہ گستاخی بکنت، نعوذ باللہ، آئی مرتد بگوشی۔ قرآن آئی گواہی دیگان انت۔ تو وتی شیعہ کہ ہستیں، آوشن صرف چیزی چاریں پنچیں صحاباں چہ علاوہ، نعوذ باللہ، صدیق اکبر بھی، عمر فاروق بھی، عثمان غنی بھی، امیر معاویہ بھی، یہ دیگہ سجیں صحابہ آوشن مرتد بوتگاں۔ مرتد مطلب چی؟ کہ آ وتی دین یلہ کتا، کافر بوتگاں۔ آئی کہ اے عقیدہ بہ بی، تو آ کافر نہ دگہ چی؟ تو رافضی شیعہ کہ ہستاں، آہانی عقیدہ ہمیش انت۔ تو یعنی خاص کر اے آیت صدیق اکبر بارہا، ہمیں وڑا دگہ ہرچ مسلمانی کہ اے چیزانی سرا عمل کن، آہانی واسطہ ہمیں بشارت انت کہ اللہ رضا خوشنودی خاطرہ وتی مالا اللہ راہ خرچ کنت و تقوی اور پرہیزگاری اختیار کنت و اللہ تعالی سرا کامل ایمان کاری، تو آئی واسطہ ہم اللہ رضا خوشنودی، ولسوف يرضى۔ فاما من اعطى، من اعطى للہ، حدیث بیان کنگا ات کہ اولی صفت چی؟ من اعطى للہ، کہ اللہ تعالی واسطہ دنت، دگہ ہچ ریا و نمود نہیں، دگہ ہچ وڑیں لالچ نیست انت۔ ومنع للہ، و اللہ تعالی واسطہ وتی دستاں داری، اگاں خرچ کن تو اللہ واسطہ، اگاں خرچ کنگا چہ دستاں داری ہم اللہ تعالی واسطہ۔ یعنی اگہ دگانی کہ اے جاگہ ما خرچ کئیں تو اے اللہ ناراض بیت، اے جاگہ خرچ کنگ حرام، ناجائز انت، آ وتی دستاں داری خرچ نہ کنت۔ یا فضول خرچی انت، ادا فضول خرچی بوگان یا دستاں داریت، یا اے مردما کہ من بدئیں تو اے زراں اللہ نافرمانی کارانی توکا خرچ کنت، شراب و بیئر زوریت، نشہ کنتیں، انچو کہ نشئیاں، تو نشئیاں زر دیگ ناجائز ایں۔ تو زانے کہ ما اشیا زراں دیں روتیں نشہ کنت و کشیت، تو اے وڑیں مردماں زر دیگ حرام ایں، ناجائز ایں۔ تو نشئیاں کہ ہستیں کس نی زر مدن۔ آ اگاں آئی مزدوری کتا تئی، کاری کتگی، مزدوری بدلا بدے کہ آئی حق ایں۔ باقی انچو زر دیگ کہ آ بروت نشہ بکن، جائز نہیں۔ منع للہ، اللہ تعالی واسطہ نہ دیگانیں کہ اللہ ناراض بیت یا اللہ ناراضی کارانی توکا زراں خرچ کن۔ ہمیں وڑا یک پنڈوکے کہ آئی وتی پیشہ جوڑ کتا پنڈگ و لوٹگ، دے کار نہ کن، تندرستیں، توانا ایں، برابر انت، بس پنڈی تو وتی لاپا شوہاز کن، تو اے ہم اسلام توکا حرام و ناجائز انت۔ کہ وڑیں پنڈوک انت تو زانے کہ وتی پیشہ جوڑ کتا، اشانی ہم دیگ حرام و ناجائز انت۔ ہر جاگہے ءَ کہ اللہ تعالی خرچ کنگ ءَ چہ منع کتا، تو اودا چہ آ وتی دستاں داری۔ یا ہمیں وڑا غلطیں رسم و رواج کہ ہستن، ما زانیں کہ آ غیر اسلامی رسم و رواج انت، اسلام مارا اشانی اجازت نہ داں، تو اے رسمانی توکا خرچ کنگ ہم ناجائز انت۔ تو اے وڑیں جاگہ چہ مسلمان ایمان ہما وقتا کامل بیت کہ آ اے وڑیں جاگہاں خرچ کنگا چہ وتی دستاں بداری۔ منع للہ۔ سور سانگ بوگیں، بس ناچ بہ بی، گانا بہ بی، محفل بہ بی، شراب بہ بی، بیئر بہ بی، تو اللہ تعالی کاراں وش بی؟ دستا وتی کہ بدار اے چیزاں چی کہ مردم وش با، مردمان ناچ و گانا بی، مردمان دل وش بی، تو مردمان دلا وش کنے، اللہ ناراض کنے۔ تی خالق، تی مالک، تی رازق اللہ ایں، پبلک و مخلوقات و نہیں۔ ترا رب رضا حکم انت، مخلوقات، لا طاعة لمخلوق فی معصیة الخالق۔ خالق معصیت توکا، نافرمانی توکا ہچ مخلوق خوشنودی مچار۔ اے وڑا بعضی رسم روچ پہ روچ کہ ہستیں نوکیں نوکیں رسم پیداک باں، دگہ یکے ہمے تحفہ و ہدیہ و گفٹ دیگ رسم شروع ایں مرچاں۔ مئے علاقہ پیسرا اے نہ بوتا، مرچاں اے ہم شروع ایں۔ پرچا کہ مردم رواں شہری علاقہ، پدا مرچی ٹی وی وغیرہ ہستیں، غیریں قومانی رسم و رواجاں گنداں، تو آ شما ہم بکنیں گوں۔ تو سور سانگ کہ بی بانور یا سالونکا گفٹ بدے، اے دگہ یک رسمے، بلائیں مصیبتی سرا بو۔ انو کر مئے کرا و ابتدان شروع ایں، بلے تو اشانی اے دگہ قومان توکا بچارے کہ آودا کہ عام ایں تو آنی حالتا بچار۔ یک لازمی چیزے سمجھگ بی۔ اگاں تو اے گفٹ مدیے، تحفہ مدیے، ناراض بیت۔ ترا اگاں داتگی تو مدیے، آ ناراض بی۔ یا یکیا کہ ہستیں قیمتی ترین تحفہ داتا، او یک کمترین بدنتی، پدا ناراض بی۔ یک قرضے سمجھگ بی، یک وامے سمجھگ بی، حالانکہ اے رسم ناجائز، حرام ایں۔ تو یک چیزے دیے ہمے نیتا کہ منی بدل منا دیگ بی بی، اے ناجائز، ایشی کس تحفہ نہ گوشی، ہدیہ نہ گوشی۔ اسلام توکا ہدیہ دیگے حکم است انت۔ تہادوا تحابوا، ہدیہ بدیے، تحفہ بدیت و محبت پیداک بکنے۔ بلے اے ہدیہ دیگے نہیں۔ ہدیہ تحفہ ہمیشیں کہ تو آئی بدلہ امیدا مدار۔ پہ اللہ رضا واسطہ بدے۔ اگاں ترا بدلہ تحفہ داں یا نہ داں، تئی توکا ہچ وڑیں فرق میتیں۔ تو قیمتی تحفہ داتا، آ ترا ہچ مداں، تو ہچ مگوش۔ ایشی ءَ تحفہ دیگ۔ بلے ہچی رسمے کہ تو تحفہ مدیت ناراض بی۔ دنیا پر کنے کہ فلانی منا ندا۔ ہمیں لوٹکی رسمیں۔ گڑا مردماں چہ بلوٹ، و ایشی یک قرضے، یک وامے بہ سمجھ کہ من داتگ، منا کسا نہ دات۔ یک وام چتو وامے؟ وام و ہما کہ برابر بہ بی۔ وامے توکا کمی بیشی بی تو آ سود بی۔ یکے یک چکے تئی 10 چکاں، یکے چکے جند نیستیں، چتو برابر بی؟ و لہتے کہ اصلاً لوٹکے جند نہ کن، آئی چی ہم تو گرے۔ تو اے گفٹ دیگ ءِ رسم بالکل ختم کنگ بہ بی سورانی سرا، سالونک و بانوراں۔ و دومی ایشیں کہ ترا اگاں گفٹ دیگی انت، زندگی و دراج، سورا چی بعد کجام موقع ترا موقع رسے بدے۔ بلے خاص کر اے موقع ایک رسمے جوڑ مکن کہ پدا مہلوکات واسطہ مصیبت بہ بی، انچو کہ آدگہ قوم آنی کرا نیستیں، آ وام کناں، قرض کناں، بدل زوراں، بلے اے رسمہ پورا کناں۔ تو نے مئے علاقے توکا مئے قوم سرا بے سے بس دگہ غم، دگہ ظلمے، دگہ مصیبتے، دگہ بوجے مالی پہ اے نہ کنے۔ تو یہ چیز ناجائز ہیں۔ منع للہ، اللہ تعالی واسطہ دستاں داری۔ ایشی تو ندیگا نے کئی واسطہ؟ اللہ واسطہ کہ اللہ ناراض بی۔ ما ادا تحفہ نہ دئیں کہ اللہ ناراض بی۔ اللہ رسول طریقہ خلاف انت۔ ما ادا خرچ نہ کئیں۔ منع للہ ہمیشہ گوشاں، اللہ تعالی واسطہ نہ دیگانی۔ اللہ تعالی واسطہ خرچ کنگا نہیں۔ و احب للہ، اللہ تعالی واسطہ محبت کن۔ آئی محبت، آئی دوستی، آئی ہمدردی اللہ تعالی واسطہ انت۔ دگہ چوڑیں دنیاوی لالچ نیستیں آئی ءَ۔ دگہ چوڑیں دنیاوی غرض و غایت آئی ءَ نیستیں۔ آئی کہ گوں محبت کنگا اللہ تعالی واسطہ کہ چونکہ دینداریں مردمے، بزرگے، اللہ دوستے، ما ایشی گوما محبت کئیں، ایشی گوما تعلقات قائم کئیں تاکہ منی اصلاح بہ بی و منی دین منا فائدہ برسی، منا آخرت فائدہ برسی۔ ایشی ءَ اللہ تعالی گوما محبت، اللہ تعالی وجہ چی محبت۔ احب للہ، اللہ تعالی واسطہ تو محبت کنگا ہے۔ بلے شیطان چی خبیثی کا اے محبت توکا ملاوٹ پیدا کن۔ ایشی توکا ہم احتیاط لوٹی کہ بعضی مردم انچیں ہستاں کہ بلائیں بلائیں بزرگاں، علماء ہاں، ولی اللہ ہاں، آہانی گوما تعلقات قائم کناں، بلے چی واسطہ؟ دنیا واسطہ کہ مارا دنیاوی فائدہ برسی۔ آئی مقصد اصلاح نہ انت۔ آئی مطلب کہ ہستیں آخرت، آخرت بنائینگ نہ انت، بلکہ آ دنیاوی مفادات حاصل کنگ خاطرہ تعلق قائم کن، انچو کہ بعضیں بزرگ ہستاں، ولی اللہ مشہور و معروف انت، تو آہانی کرا وڑ وڑیں مردم کیتیں، وزیر و گزیر ہم کاہاں، بلائیں بلائیں دولت مندیں، سرمایہ داریں مردم ہم کاہاں، بلائیں بلائیں عہدہ و منصب والیں مردم ہم کاہاں۔ نو آ گوشی کہ ما واجہ گوں مرید بینگوں، انچو کہ آ مرید انتے، تو واجہ مرید انت توکا وڑ وڑیں مردم کیتیں، لہذا آہانی گوں ما ہم منی تعلقات قائم بیگوں و منی دنیا ءِ کارے چیزے بھی آئی کننت گوں۔ تو ہمیں واجہ مریداں چی فائدہ حاصل کنگ ءِ خاطرہ کہ آ بلائیں اثر رسوخ والے مردم ہاں، آہانی گوں ما تعلقات بہ بیگوں، یا واجہ منی سفارشہ بکن، تو منی دنیاوی کار جوڑ بنت، مشکلات آسان بنت، ہمیں نیتا کہ ہستیں آ تعلق قائم کن۔ یا بعض مردم کہ ہستیں نام واسطہ کہ مردم بگوشاں کہ یہ پلان بزرگ ولی اللہ ہے، پلان بلائیں بلائیں عالم ہے کہ ہستیں آ مرید دیں۔ تو منی عزت بھی، منی احترام بھی کہ یہ واجہ مرید دیں۔ بعض مردم کہ ہستیں آ وتی تجارت چمکائینگ خاطرہ ولی اللہ آں چی، بزرگاں چی تعلقات قائم کن۔ انچو کہ تو برو کراچی ءَ، تو بلائیں بلائیں کہ ہستیں سیٹاں، دکانداراں، آنی بلائیں بلائیں دکاناں تو اودا پترے، ریشی داشتا، ریشانی بچارے، گدانی بچارے، تو شے بلائیں ولی اللہ ای۔ آ وھدے کہ دینداریں مردمے گنداں، عالمے گنداں کہ اے واقفیں چہ علماء چی، چہ اولیاء اللہ چی، بزرگاں چی، تو نوں تعریف کنگا لگی کہ من فلان بزرگے مریداں، من فلان بزرگے دست سرا بیعت کتا۔ تاکہ اے مردم بسمجھے کہ اے وہ فلان بزرگے مریدیں، اے وہ اے چوڑیں دھوکہ نہ داں، اے چوڑیں فراڈی نہ کن، لہذا منا ہر وقت چیز زورگی بھی تو ہمشی کرا کئیں زورینی۔ ہمیں تصور قائم کنگ ءِ خاطرہ کہ من فلان، نوں ترا تعریف کنگ ءِ چے ضرورت ہے کہ من فلانی ءِ مریداں؟ تو وتی تجارت ءَ کہ ہستیں صحیح طریقہ بکن، مردم وت کرا کاں۔ بلے چے واسطہ کہ مردم سمجھاں کہ آ وہ مشہور و معروفیں بزرگے، وھدے کہ اے فلانی ءِ مرید دیں تو ظاہر ہے اے وہ دھوکہ نہ داں۔ بلے آ نزان کہ ایشی ءَ واجہ مریدی اختیار کتا پہ اصلاح واسطہ نہ، بلکہ وہ تجارت چمکائینگ واسطہ۔ تئی کہ نیت ایشیں گور کوئی اصلاح بی۔ زندگی بھر واجہ مرید بوتا، ہچ اصلاح نہ بی۔ مریدی مطلب ہمیشیں کہ تو وتی حال آئی کرا بیان کن۔ تو وتی پورے مکمل حال آئی دیما بیان بکن، ہچ چیز چیر مدے، تاکہ آ ترا بگوشی کہ اے تئی کار شر ایں یا خراب ایں۔ تو تجارت کنگا، وتی پوری تجارتی تفصیلات ہم بگوش، کوان طریقہ مک تجارت بکن کہ دھوکہ مبی، فراڈی مبی، حرامیں مال منی کرا میتن۔ بل تو اے دوستاں چی دیے؟ چون کہ منی پیر صاحب منا پدا منع بکن، منا سزا بدن۔ تو شیطان کہ ہستیں اے تعلق توکا ہم بگاڑ پیدا کن۔ تو اللہ تعالی وجہ چی محبت کنے، گڑا اخلاص بہ بی آئی توکا کہ اللہ تعالی واسطہ محبت کنے تاکہ منی اصلاح بہ بیت، منی آخرت بہ بنی، من چہ گناہ چی بہ بچی، شر مردمے بزرگی آئی ہمراہ صحبت اختیار کن اللہ حکم۔ وکن من الصالحین و صادقین، سچائیں اور نیکی مردمانی صحبت اختیار بکن۔ من احب للہ، تو اللہ تعالی واسطہ محبت کنگانے۔ تو ہمیں محبت کہ فطری محبتے ہستیں، وتی چکانی گوما، وتی مات و پتانی گوما، وتی سیاد و وارثانی گوما، دوستانی گوما، تو مردم ہمیں محبت ہم اللہ تعالی واسطہ جوڑ بکن۔ اللہ تعالی جوڑ مطلب اش کہ آ مشق بکن، دل توکا ترا وتی مات و پت دوستاں، آنی کہ ما دیما وتی محبت اظہار آنچی طریقے بکن، پیسرا بسوچ۔ محبت اظہار کنگ موقع کہ آتک، چکانی گوما یا مات و پتانی گوما، پیسرا ذہنا ہمیں گپا بیار کہ اللہ تعالی وتی مات و پتانی عزت کنگ، احترام کنگ، آنی گوما محبت کنگ حکم داتا۔ کہ محبت نظر آگ وتی مات و پتان بچارے تو آئی حج و عمرہ ثواب رسی۔ ما ہمیں نیتا کہ ہستیں وتی مات و پتانی گوما محبت کی، وتی محبت اظہار کن۔ ہمیں وڑا چکے گوما محبت اظہار چی پیسر کمکے بسوچ کہ چکانی گوما محبت اللہ حکمی، اللہ رسول سنت ان طریقیں کہ آئی چکانی گوما محبت کتا، لہذا ما ہمیں وجہ چی وتی چکے گوما محبت اظہار کن۔ ہمیں وڑا وتی جنین گوما وتی کہ محبت کنے تو پیسر ہمیں بسوچ کہ ما محبت اظہار کنگن ہمیں واسطہ کہ اللہ نبی، اے نبی سنت ہیں، اللہ حکم ہیں کہ آئی وتی جنین گوما محبت اظہار کتا۔ یعنی کمکے پیسر ہمیں چیزاں وتی ذہن توکا بیار، نوں وتی اظہار بکن آئی گوما۔ محبت ویسے تر پیش دارگی ہیں، بلے ہمیں نیت بکنی گڑا کہ ہستی اے محبت ہم اللہ تعالی واسطہ بی۔ اللہ نبی اچنچو محبت گوما پیش اتکا وتی جنینانی گوما، سید الانبیاء والمرسلین، آئی چی متقی ترین، پرہیزگار ترین، کامل ترین انسان نہ گوستا نہ کیتن۔ آ نشتہ وتی جنین بی بی عائشہ کرا، گوشی بیا ترا ما 11 جنینانی قصہ سنائینی۔ دیکھ، آئی چنچو مصروفیات، چنچو کاراں کہ ہستیں، آ جنین کرا نشتہ بیا ترا قصہ سنائینی۔ بیا ترا 11 جنینانی قصہ سنائینی۔ کہ 11 جنین کہ ہستی یک جاگہ جمع بو و درست ہمیں گپ جا کہ بیائے ما شما درو وتی مردانی قصہ ہاں کاریں۔ تو ہر یکے وتی مردانی قصہ، ایشی کہ منی مردی وڑی نہیں، ایو کہ منی مردی وڑی نہیں، ایو منی مردی وڑ کن، ایو منی مردی وڑ کن۔ تفصیلاً کہ ہستی آ قصہ سنائیں گا۔ چی واسطہ؟ کہ جنین گوما محبت اظہار کنگ اللہ حکم ہے، آئی حق ہے کہ آئی دوما تو وشیں گپ بھی جائے، دلا وش بکن۔ و ہمیں وڑا کہ ہستی یک رندی روگا انت، یک میدانے کیتیں، اودا کس نیستیں، تنہائی ہیں، بلائیں میدانے۔ بی بی عائشہ گوشی کہ آ ریس کنے گو نہ کنے گو؟ اے گو بلے ریس کنے، شی بیا گڑا تچے۔ تو دوئیں تچگا لگ گتاں ریس کو۔ مقصد چیا؟ جنین دل خوش کنگ۔ تی محبت اظہار کئی واسطہ کنگا ہیں؟ اللہ تعالی واسطہ کہ اللہ حکم انت۔ اگرچہ انسان یہ کاراں وتی نفسانی خواہشات بنیادا کن، بلے اظہار بکن، استحضار بکن اللہ تعالی حکما کہ اللہ حکم ما ہمیں واسطہ کنی۔ گڑا کہ ہستی اے ہم اللہ تعالی واسطہ محبت بی۔ تو آ مردم کہ اصلاح میدان قدم ای کنت، کہ شاید توکا طریقت راہ اختیار کنت، تو آئیں توکا یکے اش مبتدی اور یکے اش منتہی۔ مبتدی ہمائیں کہ ابتداءً کہ اصلاح میدان قدم ای کتا کہ منی اصلاح بہ بیت، منتہی ہمائیں کہ اے پورے مرحلہ آں چہ گوستگ و آئی اصلاح بوتا۔ تو گوشی مردم بچاری تو مبتدی و منتہی ہے کہ ہستیں ظاہری طورا آہانی عملانی توکا زیادہ فرق تو نگندے۔ یک مبتدی ہے کہ ہستیں آئی نندگ، پادگ، ورگ و چرگ، کندگ و مذاق و عبادت، و منتہی ہے کہ ہستیں ہمیں وڑا آئی کندگ و مذاق و ہبر و کاراں بچارے ترا ہچ فرق گندگا نیت انت۔ بلے آ مردم کہ درمیان ءَ انت، آئی توکا تو فرق گندے کہ آ شپی روچی محنتا انت، جہدا انت، عبادتا انت، کوششا انت، چتو کہ استی منی اصلاح بہ بی، چتو اللہ راضی بہ بی، آ پریشان انت۔ تو تئی خیالا کہ درستاں چہ مستر کہ استی ہمیش انت۔ حالانکہ مستر ہما منتہی کہ آئی سجیں مرحلہ آں چہ گوستا، بلے آئی عملانی توکا آئی تو گندے دنیاوی اعتبارا کہ استی آ کندگا انت، مذاقا انت، گپا انت، ہبرا انت۔ تو گوشے ایشی ءَ آخرت ءِ ہچ فکر نیست۔ علامہ اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ ایشی مثال ءَ پیش کنت۔ ایشانی مثال ہمیں مبتدی و منتہی ءِ مثال ہمیش انت کہ یک مردمے دریا ءِ اے کنارا اوشتاتا و دومی مردم ہمائیں کہ دریا پار کتگ و آ کنارا اوشتاتا۔ بظاہر کہ استی آ دوئیں یکی حالتا ہم، اے کنارا اوشتاتا، آ کنارا اوشتاتا، فرق و نیست۔ کنارا و کناریں، چہ اے دیم بی آ دیم بی۔ دوئیں مردم کہ ہستیں آ اوژنا کنگان انت، دریائے چولانی مقابلہ کنگان انت۔ تو سمجھی کہ درستاں چہ مستر و ہمیشی، درستاں چہ گیشتر کوشش، محنت و جہد و ہمے کنگا انت۔ بلے آ نزان کہ آئی کہ پار کتا، آئی درستیں مرحلہ گوازینتگاں۔ آئی ءَ اے دریائے موجانی مقابلہ کتا۔ نوں کہ اسے آودا سر بوتا، بظاہر ترا یک گندگا کاں، بلے شن توکا زمین و آسمان فرق انت۔ نوں نبی کریم صلی اللہ علیہ وسلم مثال بزوریں کہ آ و انتہا درجہ رستا، بلے بگندے نشتہ جنیانی کرا کندگائیں، مذاقائیں، مردمانی کہ نشتہ کندگ و مذاقیں۔ بسا اوقات تو اگاں بچارے دگہ بازیں انچیں صحابی ہستن تو آنی زندگی ءَ کہ ہستی 24 گھنٹہ اللہ عبادتیں، بندگی، نان زبان ءَ کندگی کہتے، انچو کہ ہستیں آخرت فکر ءَ غرق انت۔ تو بظاہر بچارے تو اللہ نبی زندگی ءَ طریقہ و آئی کے باز فرق ہیں، آ گیشتر عبادت کنگے، اللہ نبی انچو کنگا نہیں۔ بلے آ پورے زندگی ءَ سجدہ بگوازینی، اللہ نبی ءِ یک ساعت یا وتی جنین ءِ گوما کندگ و مذاق کنگ کہ ہستے مقابلہ کت نہ کن۔ آ پوریں زندگی سجدہ بگوازینی، اے یک ساعتے وتی جنین ءِ کرا بکندیت، اے دلا وش بکن کہ ہستیں، ایشی مقابلہ کت نہ کن۔ کہ اللہ نبی ادا کندگائیں، مذاق کنگائیں، تو ایشی توکا ذرہ برابر نفسانی خواہشات عمل دخل نیست انت۔ 100 فیصد اللہ رضا واسطہ اے کار کنگائیں۔ ایشی توکا شرک ذرہ برابر گنجائش نیست انت۔ خالص اللہ واسطہ۔ اگاں جنے گما تچگائیں ہم خالص اللہ واسطہ۔ جنا کندینگائیں ہم خالص اللہ واسطہ۔ بظاہر تو انچو گندگا نہیں کہ انچو عام مردین جنے گما کندی وتی نفس خوش کنگ واسطہ، وش تو ہچ فرق نیست۔ تو منتہی تو گندے کہ ہستیں ودے کہ اشی عارف چیا گوشن؟ عارف ہمائی گوشن کہ آئی توکا اللہ معرفت بہ بی۔ آ کہ منتہی بی عارف جوڑ بی۔ آئی توکا اللہ معرفت پیداک بی۔ شریعت و طریقت معرفت آئی توکا پیداک بیت۔ آ اللہ تعالی پجہ کاریت۔ چونکہ شیطان بارہ گوشن کہ شیطان عارفی بوتا۔ عالمی ہم بوتا، عارفی ہم بوتا۔ یعنی اللہ تعالی یہ انچو پجا آورتا کہ اللہ تعالی غصہ توکا انت۔ شیطان مڑگ آئیں گوں کہ درا چہ منی دربارا چی، تو ہمیشہ واسطہ مردود ہے۔ و شیطان کہ ہستیں اے موقع ہم گوشے کہ یا اللہ منا مہلت بدے۔ اللہ شی برو ترا مہلت ہے۔ یک مردمے کہ ہستیں غصہ توکا انت، تئی سرا ترا کو ہمت بی کہ تو اے بگوشے کہ من اے کارا بکنگو؟ تو شے منا گنتر غصہ، منا گنتر سزا داں۔ بلے آ زانگا ہیں کہ اللہ تعالی بلی غصہ توکا ہیں، بلے اللہ انچیں ذاتی کہ آ غصہ چی مغلوب ہچبر نبی۔ غصہ اللہ تعالی مغلوب کت نہ کن۔ اللہ تعالی سر ہچ وڑا اثر کت نہ کن۔ اللہ تعالی غصہ توکا ہم نارمل حالت توکا ہیں۔ تمی وقت غصہ حالت ہم اللہ تعالی شیطان مردود مہلت دن کہ برو، قیامت تک تر مہلت ہیں۔ تو عارفی بوتا۔ بلے ایشیں کہ عاشقی نہ بوتا، ہمیں وجہ چی کہ ہستی آ برباد بو۔ عاشق چیا گوشن؟ عاشق کہ ہستیں آ محبوب گپا زوریت، چاہے آئی سمجھا کیت یا نیت۔ آئی طبیعت قبول کن یا نہ کن کہ ہستیں آ وتی دوست گپا زوری کہ دوست گوشگائیں، آ زان کہ اے گپ غلط ہیں، بلے دوست وش کنگ واسطہ آ گپا زوریت۔ کہ دنیای عاشقانی مثال تو بزور۔ یک دنیای عاشقے حال ہے۔ اگر یک مرد آئی دوست آئی یک چائے بوارینی تو چائے توکا شکر مان کنگا بیحال ببیت و زار و کچلیں چائے بوارینی تی و صحیح نہیں، و پدا دوستا جست بکن کہ چا چون آ، شی سک وش۔ اگہ دل صحیح چیزو زارا، چون پہ مشکل وارتا، بلے چون کہ من دوستا داتا، و ما اگہ بوشیں کہ اے وڑ بوتا، دوست کہ است تکلیف بھی آئی دلا تکلیفی کیت، رنج کیت، لہذا آئی دل وش ببی۔ تو شیطان کہ ہستیں، آ عالمی ہم بوتا، عارفی ہم بوتا، بلے عاشقی نامی وجہ چی کہ ہستیں مردود بو۔ تو عارف ہمائی گوشن کہ آئی توکا اللہ معرفت ببی۔ گوشی عارف تعریف ہمیشی کہ آئی زندگی، آئی عمل کہ ہستیں، آ اضداد مجموعہ ہیں، ضد مجموعہ ہیں۔ یعنی آئی ہر یک عمل تو بچارے گویا کہ ایشی ای عمل اور دومی عمل بالکل خلاف ہیں۔ یہ چونی عمل کنگا ہیں؟ عام مردمان کہ ہستیں آئی عملان توکا شبہ پیدا کبی۔ وھدے کہ آئی گندی اللہ عبادتاں بندگی آئیں تو آ ہمیں سمجھی کہ پو یہ وہ سکی مزن عبادت گزارے، وہ چہ دنیا ہچ وڑیں رغبت نہیں، ہچ وڑیں شوق نیست، یہ وہ ولی اللہ ہے، دنیا چہ بالکل لا تعلق و غافل ہیں۔ بلے پدا وھدے کہ ہمیشہ گندی وتی جنک کرا نشتہ، انچو کندگائیں، مذاقائیں، لیبائیں کہ ایشی و آخرت ہچ فکر نیست۔ یہ چونیں بزرگی؟ یہ وانچو نشتہ کندگائیں، مذاقائیں، ایشی آخرت ہچ فکر نیست۔ بلے ہمیں وھدے کہ عبادت لگی تو حیران بھی کہ دنیا چی بالکل لا تعلق ہی ہوا۔ تو کہ آئی درستیں چیزاں زانت، آ کارا کنگیں اللہ واسطہ، اے کارا کنگیں ہم اللہ واسطہ۔ اے دل ءِ کیفیت ترا معلوم نہیں کہ آ کجا نیت ءَ، کجا کیفیت ءَ اے کارا کنگا ہیں۔ یہ کسے محبت اللہ تعالی واسطہ۔ نو کدی معلوم بھی کہ تئی محبت اللہ تعالی واسطہ ہیں اور تئی چکانی، مات و پتانی، سیاد وارثانی محبت کہ ہستیں تو اللہ محبت جوڑ کتا۔ تو آہانی گوں محبت کنگے اللہ تعالی واسطہ، ہما وقت معلوم بھی کہ وھدے کہ اللہ تعالی حکم کیتیں کہ ایشاں یلہ دے، بلے ایشاں یلہ دات کنے یا نہ کنے؟ اللہ دین خاطر ایشاں یلہ دے، ادا دین تقاضیں تے ضرورت ہیں تو بیا، با تو یلہ دے ایشاں، ایشاں یلہ دیگا تئی توکا تبدیلی نیتیں تو مشکل محسوس نہ کنے۔ تو بزاں کہ اے محبت اللہ تعالی واسطے ہیں۔ حضرت مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ فرمائنیت کہ یک روچے من لوگا اتکم تو من جنین آ کہ ہستیں منا یک انچیں سختیں لفظے گوشت۔ تو من گو اے جنین، منی توکا اے وڑیں گپے برداشت کنگے طاقت نیست ہیں۔ مرچی کے بعد اگاں تو اے وڑیں گپ کو، گڑا ما وتی تتا زوریں رہیں وتی خانقاہ توکا جنی، زندگی بھر ہمودا زندگی گوازیں، تئی کرا نیائیں۔ من اے گپ جا، بلے پدا من پشومان بوتاں کہ اے چونیں گپے من جا۔ من وا گوشت، بلے آیا ما اے گپا پورا کت کئیں یا نہ کئیں؟ ایشی سرا عمل کت کئیں یا نہ کئیں؟ یعنی اگاں بالفرض جنین یلہ دیگ بلوٹی تو ما وتی خانقاہ توکا بنندیں، پوری زندگی خانقاہ بگوازیں، ہمودا اللہ عبادتا بکئیں، آیا ما اے جنینا یلہ دات کئیں؟ من سوچ کو، فکر کو، من چارے دل منی مطمئن نہیں کہ تو بالکل اے کارا کت کنے۔ جنین یلہ بکنے، ہچ فرق نہ پڑی۔ گڑا کہ ہستی منی دل مطمئن بو کہ اے محبت کہ ہستی آ اللہ تعالی واسطہ ہیں۔ کہ اللہ بلوٹی تو ما ایشی آسانی کو میں یلہ دات کئیں۔ و آخری، و ابغض للہ، و غصہ اور دشمنی ہم اللہ تعالی واسطہ۔ یکے گوما غصہ بے، ناراضی اختیار کنے ہم اللہ تعالی واسطہ، چونکہ آ اللہ تعالی حکمانی خلاف ورزی کنگا انت، ہمیں وجہ آچی تو آئی گوما غصہ کنے و آئی ناراضی اختیار کنے، تو یہ اللہ تعالی واسطہ ہیں۔ یعنی آئی ذات گوما ترا نفرت مبی، آئی کفر سرا نفرت بہ بی، آئی شرک سرا نفرت بہ بی، آئی بدعات سرا نفرت بہ بی، آئی گناہ سلیں کارانی سرا ترا نفرت بہ بی، بلے آئی ذات گوما ترا نفرت مہ بی۔ ایشی ءَ گوشاں اللہ تعالی واسطہ غصہ کنگ و ناراض بوگ۔ وھدے کہ آ چیز ءِ توکا در کیت، آ مردم ترا دوست بہ بی۔ آ برائی کہ آ در کیت ءِ توکا، آ چہ برائی ءَ چہ آ توبہ کن، آ مردم ترا دوست بہ بی۔ ذاتی نفرت مہ بی آئی گوما۔ ایشی وجہ اللہ تعالی وجہ ءَ چی تو نفرت کنگا ئے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ یک کافرے گوں مقابلہ، بلے پہلوان یات، حضرت علی ءَ ڈگارا دات۔ چونکہ ڈگارا داتی، چارے نوں ما شتم۔ تو فوراً حضرت علی ءِ دیما توکے جتے۔ تو حضرت علی فوراً فاد اتک، یلہ دا۔ تو مردماں گو کہ نوں واش تو بعد شتر بھی جتی نہیں کہ تو ڈگارا داتگ، نوں ما گو تو کشے، اے توکے جا تو پدا یلہ کو۔ گوشی آ وھدی کہ من ڈگارا داتگ اللہ تعالی واسطہ، اللہ دین دشمنا۔ نوں کہ استیں ایک توک منا جا، نوں منی ذاتی مسئلہ ات۔ ایشی منا توک جتا، منی بے عزتی کتگ، نوں اگاں بجتینی تو من وتی واسطہ جتگا، اللہ واسطہ نہ جتگا۔ تو غصہ اور نفرت، ناراضگی کہ استیں آ اللہ تعالی واسطہ بہ بی کہ اے کارا کنگانی، اے کار کہ استیں آ غلطیں کارے، تاکہ اے کارا یلہ بدم۔ از نظام الدین اولیاء رحمت اللہ علیہ بلائیں بزرگی صوفی گوستا، تو آئی دورہ یک بلائیں عالمی مفتی استا، حکیم ضیاء الدین رحمت اللہ علیہ۔ تو آ صوفی یا تو بعض صوفی کہ استا آہانی کرا سماع کہ استیں آ جائز سمجھتا۔ سماع مطلب کہ استیں خوش آوازی گوما، وش گٹی گوما، شعر وانگ، نعت و نظم وانگ وغیرہ۔ تو بعضیں کہ استیں سماع توکا موسیقی ہم شامل کنگ گوں۔ بلے ما گوشیں کہ سماع توکا موسیقی شامل ایں، بس ہما خوش الہانی گوما، وشیں آواز گوما، ترنم گوما کہ وانگ۔ بلے آ مفتی صاحب استا، آئی اے چیز ناجائز سمجھے۔ سماع کہ استیں آئی ناجائز سمجھے، فتویٰ داتی کہ ناجائز ایں۔ بلے آئی کرا استا، خواجہ نظام الدین اولیاء کرا۔ تو وھدے کہ مولانا مفتی حکیم ضیاء الدین وھدے کہ بیمار بوت، تو واجہ نظام الدین آئی چارگے واسطہ آت۔ لوگا کہ آتک، آئی وتی پیغام را دا کہ نظام الدین اتکہ تئی ملاقات ءَ، تئی چارگا، بیمار پرسیا، تو آئی جواب دا کہ خبردار من لوگا پترے، من بدعتی شکلا چارگ نہ لوٹیں۔ من بدعتی شکلا چارگ نہ لوٹیں، من لوگا نہ پترے۔ تو آئی پدا پیغام را دا کہ بدعتی توبہ کنگے واسطہ پیداکیں۔ بدعتی توبہ کنگے واسطہ پیداکیں۔ گڑا واجہ اگے وتی پاگ دا، گوشی برو منی پاگا بزورے پچ کنے، واجہ بگو منی پاگے سرا چی بیا منی کرا۔ و چمپلاں ہم مکش۔ گوں چمپلاں گوں منی پاگے سرا چی بیا منی کرا۔ تو واجہ اگے پاگ سرا کو، گوشتی منی واسطہ دستار فضیلت ایں۔ و ہمے دوران کہ استیں آ واجہ وفات کو، تو گوشتی واجہ اللہ تعالی قبول کتا، بلند درجات گوما اللہ تعالی کہ استیں آئی روح قبض کتا۔ یعنی ساعتیا پیسر آئی گوما انچو نفرت، گوشتی من لوگا نہ پترے، من تئی شکلا نہ چاری۔ بلے آئی گو کہ من توبہ کتا، گوشی من پاگ، یعنی پاگ سرا چی بیا۔ تو اے نہ چی وجہ؟ اللہ واسطہ۔ پیسرا کہ استیں غصہ چی وجہ؟ اللہ واسطہ۔ پدا اے دوستی چی واسطہ بو؟ اللہ واسطہ۔ تو اللہ تعالی واسطہ محبت بہ بی، اللہ تعالی واسطہ نفرت بہ بی، گڑا تئی ایمان کامل بی۔ علامہ شبیر احمد عثمانی رحمۃ اللہ علیہ فرمائنی کہ مردم بازیں جاگہاں غصہ ہم لوٹے، غصہ ہم ضرورت بی، خاص کر ہما جاگہ کہ تئی ماتحتاں، تو استاد یا تئی شاگرداں، تو لوگ سربراہ تئی چک و اولاد انت، یا تو پیر تئی مرید انت، تو باز جاگہ غصہ ہم کنگ لوٹی۔ بلے علماء کرام فرمائننت بزرگ کہ اے ٹیم با ہم وھدی کہ تو غصہ حالتا ہچ مگوش۔ غصہ حالتا آ ممڑ گوں، پرچہ کہ تو غصہ حالتا انچیں غلطیں حرکتے کت کنے۔ اگاں دیمے مردم تئی مقابلہ مردم بہ بی یا ترا چہ مستر بہ بی، او ترا انچیں جوابے دنت کہ تئی اے کار کنگ بالکل صحیح نہیں، غلط ایں۔ تئی بے عزتی بی۔ اگاں آ تئی ماتحت ایں، تئی شاگرد ایں، تئی چک ایں یا تئی مرید ایں، آ و ہچ گوشت نہ کنت، تو آئی مڑے گوں ہرچی کنے تکلیف دے، آئی دل توکا ہرچی گوزی، تو صحیح نہ ئے۔ آ دل توکا چیچو تکلیفی برداشت کنگا ایں، تو صحیح نہ ئے، و آ پدا اظہار ہم کت نہ کن۔ شاگرد استاد گوشت ہم چیچو تکلیف بوتگاں، تئی وجہ چہ چیچو بے عزت بوتگاں۔ مریداں چو گوشت نہ کن، اولاد ہم چو گوشت نہ کن کہ آ مستریں پت کر ترسیتی۔ نو ایشی وجہ چہ اشی چو تکلیف ء رسگا ایں، نو تو آئی چہ معافی چو تو لوٹے۔ ترا معلوم ببی کہ ما اے تکلیف کتا، پریشان کتا، اذیت داتا، نون تو معافی لوٹے، بلے تو نزانے کہ چنچو اذیت داتا یا چنچو تکلیف داتا، تو چطور معافی لوٹے؟ لہذا غصہ حالتا کہ ہستی ہچی مگوش۔ وہدے غصہ ختم بیت، نوں بناوٹی غصہ جوڑ بکن و آئی ءَ بسمجھائیں۔ بظاہر غصہ نہ، بل آئی دیم ترا غصہ بکن، پیش بدار، تاکہ آ بسمجھی۔ و ایک ٹیما کہ تو غصہ حقیقتاً ہچ وڑی کار مکن، ہچ مگوش۔ برداشت کن اے موقع، وہدے کہ اے موقع رو، پدا کہ ہستیں آئی ءَ بناوٹی طورا غصہ جوڑ کن و آئی ءَ بسمجھیں۔ پرچہ کہ آ ٹیم بعد تو غلطیں فیصلہ نہ کنے۔ علامہ شبیر احمد عثمانی گوشگا ایں کہ یعنی مردم گپے کہ جاں حق گپ بہ بی، طریقہ ہم حق بہ بی، و حق نیت گوما بہ بی، گڑا کہ ہستی اثر کن۔ تی نیت ہم صحیح ایں، گپ ہم حق ایں، بلے تو انچیں اندازے کنے کہ آ مردم سر توہین بی، آ وتی بے عزتی محسوس کن، گڑا چطور آئی سر اثر بی؟ تو شے ما حق گوشگا نا، یہ واقعی انچوشیں۔ مردمان دیما تو بے عزت کنے کہ گپ وہ حق ایں، من گوشی اصلاح بہ بی، بلے تی طریقہ کہ غلط ایں۔ گپ حق بہ بی، نیت تی حق بہ بی، طریقہ ہم حق بہ بی، گڑا کہ ہستیں آ گپ ضرور اثر کن۔ و پدا مولانا اشرف تھانوی رحمۃ اللہ علیہ فرمائنی کہ نابالغیں چکانی بارہ، نابالغیں شاگردانی بارہ تو گنتر بترس، خاص کر استاد کہ ہستاں، آ نابالغیں طالب علمانی بارہ زیادہ بترساں۔ پرچہ کہ نابالغیں طالب علم ترا معاف بکن، آئی معافی ہم قبول نہیں۔ اگر آ گوشی من ترا معاف کو، تو منی استاد ہے، تو آئی معافی ہم قبول نہیں، پرچہ کہ آ نابالغ ہے۔ نابالغ و مکلف نہیں، آئی معاف کنگے ہچ اعتبار نیست۔ تو نابالغیں چکے سزا دیگے بارہ تو استاد کہ ہستیں آ زیادہ بترساں، پرچہ کہ آئی معاف کنگے، آئی جندے معاف کنگا چہ ہم تو معاف نہ بے۔ تو حدیث یہ وہ، من اعطى لله ومنع لله واحب لله وابغض لله فقد استكمل الايمان۔ ہرچ مردمے اللہ ءِ رضا ءِ واسطہ دا، اللہ ءِ رضا ءِ واسطہ وتی دست داشتاں، اللہ ءِ رضا ءِ واسطہ محبت کو، اللہ ءِ رضا ءِ واسطہ غصہ نفرت کو، استکمل الایمان، آئی ایمان کامل انت۔ تو دعا بکنے کہ اللہ تبارک و تعالی مارا شمارا کامل ایمان نصیب بکن۔ و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔